Welcome, Swagatam, in the world of English that we have been searching how to learn, how to be able to speak up. Before that, let's say few words about our first beginning. گذريل دفعي پاڻ ڳالهايو پئي ته هميشه خوش ڪيئن رهجي. توهان ڪيتري ڪوشش ڪئي؟ هفتو سڄو گذري ويو آ. هينئر هاڻي کان خوش رهڻو آ. سائين ڏسو توهان کي جيڪڏهن مستقبل جي ڳڻتي آ ڪنهن ڪم جي ناهي. ها هڪڙو ٽارگيٽ سيٽ هجي ان لاء اسان ڪوشش ڪيون. ڀرپور ڪوشش ڪيون. ڏهن ئي آڱرين جو زور لڳايون باء ٽوٿ اينڊ نيل جي all the means applied no stone unturned leave no stone unturned وڏي ڊٽرمنٽ سان هڪڙي ريزالو سان اهو مستقبل آ اهو توهان جي هٿ ۾ آ you are the architect of your destiny لهٰذا future is a mystery past is a history جيڪو گذري ويو ان کي توهان ڪجهه نٿا ڪري سگهو ڇا به ٿي ويو ته ان تي افسوس ڪرڻ يا ماتم ڪرڻ يا سڄي زندگي جيڪر مان هيئن نه ڪيان ها الله مون ڇا ڪري ڇڏيو هاڻي ڇا ٿيندو ته پهرين عرضداشت آهي ته هن حال ۾ جيئون، هن حال کي پڪڙيون ته اسان جو مستقبل هي حال ٺاهيندو. پاسٽ کي ڇڏي ڏيون. خوش رهڻ جو هڪڙو وڏي ۾ وڏو سبب آهي ته توهان جا سڀ لڱ سالم آهن. خبر تڏهن ٿي پئي جڏهن ماڻهو کي ڪڏهن جيري جي، ڪڏهن بڪيء جي، ڪڏهن پينڪرياس جي خراب ٿيڻ سان جيڪي مٺا پيشاب ٿين ٿا، ان جي ضرورت پئي ٿي. پوء خبر پئي ٿي ته جيڪو صحتمند ماڻهو آ، اهو ڪروڙپتي کان وڌيڪ امير آهي. لهٰذا جن جي صحت ٺيڪ آ، معنيٰ تمام وڏا شاهوڪار آهيو توهان. تمام وڏا شاهوڪار آهيو. ٻيون ڪيتريون نعمتون کائڻ جون، پيئڻ جون، ساهه کڻڻ جي، آرام سان ساهه اچي ٿو جنهن کي ساهه جي بيماري ناهي. انهن تي اسان جو ڌيان نه ٿو وڃي. هي اک ته آهي نه سائين پر جڏهن اک ۾ ڪو ڪڪر پئجي ويندو آهي انهي ڪڏر سان اسان جي اک ۾ جيڪا تڪليف ٿيندي آهي پر جڏهن اکيون ٺيڪ ڪن ته پوء ٺيڪ ڪن، ٽيڪن فار گرانٽيڊ. اها ڪهڙي وڏي ڳالهه آهي. سڀني وٽ آهن، مون وٽ به آهن. نه ائين ناهي. شڪر ادائي جو طريقو، ها رب تنهنجو شڪر آ هر وقت چئجي پر رب تنهنجو شڪر آ ان وقت چئبو جڏهن اسان جن وٽ اهي نعمتون ناهن انهن سان هڏ ڏوکي ٿيندا سي. مون گذريل دفعي به ڪيو اڄ به چوان ٿو هميشه چوندو رهم خوش رهڻ جو واحد طريقو آهي ٻئي کي خوش ڪرڻ. جي منهنجا سائين. ٻئي کي خوش ڪرڻ جو پهريون نسخو آ مٺو ڳالهايو، نرم ڳالهايو، سٻاجها ٿيو. ڀلا رڙين ڪرڻ سان، دٻائڻ سان ڪو مسئلو حل ٿي ويندو ڇا؟ ڪاوڙ سائين مون کي ڏاڍي ايندي آ. مان ان تي عرض ڪيان، غور سان ٻڌجو، ڪاوڙ ايندي ناهي، ڪاوڙ ڪبي آ. توهان ڪاوڙ ڪندا آهيو پاڻ کان ڪمزور تي. ٻار هجي، زال هجي، ڀيڻ هجي، ننڍو ڀاء هجي يا ڪمزور ماڻهو هجي، غريبن تي، مزدورن تي توهان ڪاوڙ ڪندا آهيو، ڪاوڙ ايندي ناهي. ثبوت، توهان کي پنهنجو باس يا سيٺ يا جتي ڪم ڪيو ٿا، اهو وڏي زور سان ڳالها ٿو ڏي، چڙهي ٿو وڃي مٿان ڏاڪا ٻڌي. چپ ڪري بيهي رهندا آهيون نه، پوء ڪاوڙ ڇو نه ٿي اچي؟ بابا نوڪري هلي ويندي سائين. ڪاوڙ جو توهان چئو ٿا اچي ٿي ۽ مان عرض ٿو ڪيان ته ڪاوڙ توهان ڪيو ٿا، ڪاوڙ اچي نه ٿي. اتي ته ڪاوڙ نه ٿا ڪيون. ته ڪاوڙ نه ڪيو منهنجا سائين. جيڪا ڪاوڙ آهي نه اها تمام تڪليف ده عمل آهي توهان جي لاء. ماڻهو پيو اندر ٽچ ڪندو، سڙندو. جيستائين ٻئي کي توهان نقصان ڏيو يا جڪ کائيندو ماڻهو، پنهنجو پاڻ سان وڙهندو ماڻهو، توهان کي خبر آهي توهان جي اندر ڪيترا ناٽس ٺهن ٿا. ڪيتري ٽوڙ ڦوڙ ٿئي ٿي جيڪا ٺهي نه سگهندي. جڏهن ته ڪاوڙ اسان کي ڏيندي ڪجهه به ناهي. سوچيو گهڻيون ڪاوڙيون اسان بچائي سگهون ٿا. جي. اسان جي جهالت ايتري وڌي وئي آهي هينئر پڙهندو آهيان اخبار ۾ ڏاڍي تڪليف ٿيندي آهي ته بابا ماني دير سان ڇو ڏني پاڻي توکي مان گهريم نه ڏنو هڻ گولي بابا لٺ واهي ڪڍ. ماني ڦٽي ڪري مان نه کائيندم. ماني نه پچائي اٿو هن مهل تائين. ڏاها ٿيو، ٻاجهارا ٿيو. ڌڻيء در اچي ٻاجهه گهرندا آهيو نه، مانجا مالڪ رحم ڪجانء، اسان جي عيبن کي نه ڏسجانء. سچي ٿو ٻڌايانء، ڌڻي وڏو مهربان رحمدل آهي. پر هو چئي ٿو ته رحم ڪر ته رحم ڪيان. معاف ڪر ته معاف ڪيان هي قرآن مجيد ۾ ٿو چئي. اسان ٻين تي رحم ڪيون نه ته پوء رحم گهرڻ جي به اندر ۾ طاقت پيدا ٿيندي ته اي رب منهنجا منهنجا گناهه معاف ڪر ڪنهن ٻئي جا گناهه معاف ڪيون منهنجي ڏوهن کي نه ڏسجانء منهنجا مالڪ اسان به ٻين جي عيبن کي نه ڏسون. ننڍڙيون ڳالهيون آهن جيڪي اسان سکون ٿا. مان توهان کي ٻڌائي پاڻ سکان ٿو منهنجا سائين. هي شيون ورجائڻ جون آهن، هي شيون ياد ڪرڻ جون آهن. ته معاف ڪرڻ ۾ مزو آ. توهان قدرت جي طرفان ٻن شين تي غور ڪيو. رب سائين اها مهر ڪئي آ اسان غور ڪيون ٿا. فڪر ڪيون ٿا، سوچيون ٿا. هي فڪر معني تفڪر. جي هو فڪر نه ڪندا آهيون. سائين اسان کي ٻه ڪن آهن هڪڙو وات آ. معنيٰ قدرت چئي ٿي ته ٻه ڳالهيون ٻڌو ۽ پوء هڪڙي ڳالهايو. هي سڌي جدول آ. ٻه وات هجن ها، هڪڙو ڪن هجي ها ته پوء ڳالهايو گهڻو، ٻڌو گهٽ. پر اسان رڳو ڳالهائيندا آهيون. توهان ويهي ڏسو جتي به هر ڪو ڳالهائي ٿو. هر ڪو ليڪچر ڏيڻ کان تيار آ. ٻڌڻ کان اڄڪلهه ڪوئي تيار ناهي. ته ٻه ڪن آهن، هڪڙو وات آ. اڇا انهي وات ۾ وري ٻي وڏي حڪمت آ. ان ۾ هڪڙي ٻٽيهن ڏندن ۾ جيڪي سخت آهن ان ۾ هڪڙي زبان رهي ٿي جيڪا تمام نرم آهي. اسان اهو سنڌي ۾ پهاڪو به ڏيندا آهيون ابا جيئن ٻٽيهن ۾ زبان رهي ٿي نه مان يار ائين خطرن ۾ گهريو پيو آهيان. اها زبان ڪيتري نرم آهي ان ۾ هڏو ڪونهي. هاڻي قدرت اسان کي اهو سمجهائي ٿي ته مرڻ تائين هيء زبان توهان سان سالم رهندي، پر ڏند ٽٽي پوندا، ڏند ڀڄي پوندا، ڏند ڪري پوندا، ڇالاء ته اهي سخت آهن. هي نرميء جو اسان پنهنجي اندر ۾ نرمي پيدا ڪيون، اها نرمي اسان کي ٿڌي ڇانو ۾ ويهاريندي. سڀ سان پيار سان ڳالهايون، پاڻ وٽ پيار هوندو. جيڪڏهن اندر ۾ سڪون آهي، اندر ۾ شانتي آهي ته ٻاهر به آهي منهنجا سائين. پر اندر ۾ اسان سڪون ۾ ناهيون. چپ ۾ ڏاڍو مزو آ. مون ڇا چيو ته گهٽ ڳالهائجي، گهٽ کائجي، گهٽ سمهجي ۽ چوٿين ڳالهه جو عرض رکندو آهيان، هي ته تصوف جا ٽي اصول آهن ۽ مان چوٿين ڳالهه جو عرض رکندو آهيان ته هن جهان سان گهٽ ڳنڍجي پاڻ کي، خدمت ان جي ڪجي، ڪم ان جي آڻجي، وڏي دل سان خدمت ڪجي، ٻئي جي ڪم آڻجي، پر تعلق نه رکجي، جيڪڏهن لاسٽ گذريل توهان ڏٺو هجي مان جو پروگرام ان ۾ مون اهو عرض پئي ڪيو ته اسان جڏهن ٻئي مان اميدون رکندا آهيون پوء روئندا آهيون نو هوپ نو ٽيئرس هي دنيا ڏکن جو گهر آ ان ۾ ڪو شڪ ناهي بيشڪ سڀني وٽ جي مٺ مٺ سورن سڀ ڪنهن مون وٽ وٿاڻا. سروم دکم دکم. مهاتما گوتم ٻڌ چيو ته سڄي دنيا کي ڏٺو آهي، سڀني وٽ دک ئي دک آ. نانڪ دکيا سڀ سنسار. هي سڄو جيڪو جهان آ نه، هڪڙو راسيلاس ناول پڙهيوسي، ان ۾ اهو آيو ته every where there is pain, suffering, nobody is devoid of suffering. ته هي جيڪو ڏک آهي اهو سڄي ڪائنات تي ڇانيل آهي. گوتم ٻڌائي ٿو ته اهو ڏک ڪٿان ٿو پيدا ٿئي. ڏک مڃيوسي، ڪٿان ٿو پيدا ٿئي ۽ ان کي ڪيئن ختم ڪري سگهجي ٿو ۽ ڏک ۾ جيئڻ جا ڪهڙا ڏانء آهن، اهو سڀ ٻڌائي ٿو. تمام سولو ڪم آهي اڄڪلهه توهان پنهنجي نيٽ تي لکي ڇڏيو ٻڌا چار هن جا دنيا جي متعلق ويوز آهن، اٺ هن وٽ پرنسپلس آهن. اٺ پرنسپل ايڏا سولا آهن، هي بين الاقوامي آهن، هن جو ڪنهن مذهب سان تعلق ناهي. اها ٻي ڳالهه آهي ته بدهزم پوء وري دنيا جو مذهب ٿي پيو، ورنه هن ۾ جهڳڙي واري ڳالهه ناهي ته جيڪو اسان وڙهون ٿا نالن تي، ڌڻي جي نالن تي ۽ ريتن رسمن، ڪرمن، شريعتن ۽ مختلف طريقن سان، هن ۾ اهڙي ڪا به ڳالهه ناهي. ته هي چار طريقا آهن سمجهڻ جا دنيا ۾ ۽ اٺ پرنسپل آهن جن کي استعمال ڪرڻ سان اسان جي سگهون ٿا. پاڻ ڳولهي ڏسو. تام تمام اخلاقي ڳالهيون آهن جيڪي توهان ڄاڻو ٿا پر وري به ڀلي پڙهجو اسان اڳتي هلون ته بابا ڪوڙ نه ڳالهائجي، ٺڳي نه ڪجي، ٻئي جو برو نه سوچجي، برو ڪجي نه، سوچينداسين برو ته برو ڪنداسين وغيره وغيره توهان پاڻ ڏسي سگهو ٿا، پڙهي سگهو ٿا پر اصلي جيڪو حاصل آ منهنجا سائين اهو رهڻ آ، اهو عمل آ، اهو ڪرڻ آ. تنهن ڪهڻيء ڪبو ڪوهه، جي رهڻي رهيو نه سپرين. لطيف سرڪار چئي ٿو، انهي چوڻ مان ڪهڙو فائدو، جيڪڏهن اسان اها رهڻي نه رهي سي، اهي ڳالهيون اسان انهن تي عمل نه ڪيو سي. قول ته وڏا سنهري آهن. پر هڪڙي قول کي به کڻي جيڪڏهن اسان جيئون. هاڻي هڪڙي دانشمند چيو ته جيڪا نصيحت تون ٻين کي ڪرين ٿو، ٻين کي ٻڌائين ٿو، تنهنجي لاء سڀ کان سڀ کان بهترين نصيحت اها آهي. مان پنهنجي پٽ کي سمجهايان ٿو، توهان سان ڊسڪس ڪيان ٿو، بابا ڪوڙ نه ڳالهائيندو ڪر، ڪنهن جو حق نه کائيندو ڪر، ڪنهن کي دک نه ڏيندو ڪر، ڪنهن جي دل نه آزاريندو ڪر. مان، مان پاڻ کان پڇان، مان ڪيترن جو حق کاوان ٿو، ڪنهن جي دل رنجايان ٿو، ڪنهن کي ڏک ڏيان ٿو. مان، جيڪڏهن دنيا کي سنوارڻو آهي، مان پاڻ کي سنواريان، مان پاڻ کي سمجهايان ته اهو سڀ کان وڏو نصيحتي نقطو آهي جيڪو مان ٻين کي ڪيان ٿو. توهان به انهي ڳالهه تي غور ڪيو ته پاڻ کي خوش رکڻ سان، پاڻ کي سنوارڻ سان دنيا سنوارجي ويندي، دنيا خوش ٿي ويندي. جي منهنجا سائين. باقي جيڪو مون موت جي ڳالهه ڪئي گذريل دفعي، مان جيئن ات وقت به چيو ته منهنجو مقصد موت جي ڀؤ تي قابو پائڻ آهي. جي قابو پائي سگهجي ٿو. سڀ کان وڏي ۾ وڏي جيڪا ڊپ جي ڳالهه آهي ماڻهو جي اندر ۾ سب ڪانشس، جي سائين سب ڪانشس معنيٰ جيڪو اسان شعوري طرح سوچون ٿا نه، ان جي اندر لاشعور به آهي، اهو آهي موت. موت جي فلسفي کي جيڪڏهن سمجهي وڃون، ڀلا انهي تي ٻه ٽي منٽ ڳالهائينداسين، حالي ساهي آ، انتظار ڪيو، مهرباني. Welcome back سواگتم ڀلي ڪري آيا سائين موت موت آهي ڇا؟ هي زندگي ٺاهيندڙ عناصر جڏهن گڏ ٿا ٿين وري جڏهن اهي هڪ ٻئي کان ڌار ٿا ٿين اهو موت آهي. هاڻي انهي عناصر ۾ هڪڙو روح آهي. اهو روح جيڪو آهي نه مري ٿو، نه ڄمي ٿو، نه سڙي ٿو، نه ڪٽجي ٿو. اصلي توهان اهو آهيو. سڀني مذهبن کي مڃيندڙ ماڻهو اها ڳالهه مڃين ٿا. اهو هتان وڃي ٿو، توهان جي عملن سان ان جا حساب ڪتاب اهو روح جي ذريعي سان. هاڻي جيڪڏهن اها ڳالهه اسان مڃون ٿا ته پوء ڏک ڪهڙو؟ اول به هيو، هاڻي به آهيون، پوء به هونداسي. جڏهن هونداسي، باقي هي مٽي جو ٺهيل جسم آ، اهو ڪڏهن ته ڊهندو نه سائين. ڀلا هاڻي پراڻو ٿي ويندو آ ڪپڙو، بوٽ اسان ڦٽي ڪندا آهيون، ته هي جسم به جڏهن پراڻو ٿي ويندو آ ته اهو ڊهي پوندو. ته نه پاڻ روئجي نه ٻين جي روئڻ جو ڪو سبب آ. ان لله و انا اليه راجعون ڇا زبردست هر مصيبت ۾ چئو بيشڪ سڀني کي اوڏي ئي وڃڻو آهي اتان آيو آهيون پوء ڇا جو روئڻو تسليم نٿا ڪيون جاڳرت ذهن سان ان ڳالهه کي قبول نٿا ڪيون چئون اٿا ۽ تنهن وقت وڏا اداس ٿي سوچيندا آهيون، ڇو ته ان موت ۾ اسان کي پنهنجو موت نظر ايندو آهي، جنهن جي لاء اسان تيار نه آهيون. سائين جيڪو ڪرڻو آهي هاڻي، پڪڙڻ واري شيء هاڻي آهي، نيڪي ڪرڻي آهي هاڻي ڪرڻي آهي، سڀاڻو ڪڏهن نه ٿيندو، Tomorrow never comes، انگريز ائين چوندا آهن. جيڪو ڪرڻو آهي هاڻي ڪرڻو آهي. جي سائين. ته هاڻي ڪيون؟ هي ڪافي ڳالهيون آهن، مان پنهنجي لاء ويچار لاء رکيون آهن. مان انهي تي بلڪل اڄ وري پنهنجو پاڻ کي آڇي ڪائي هيٺان رکندم ۽ ڏسندم ته ان مان ڪيتريون شيون مان نه ٿو ڪيان ته اهي وري ڪيان. جي سائين، جيڪي اسان ڊسڪس ڪيون سي. هاڻي اچون پنهنجي روزمره جي ڪم تي. سائين منهنجا اڄ جي انگريزي جو ليسن. استاد number one, students number two ۽ parents number three هي تمام ضروري آهن. هي ٽنهي جي لاء آهن. هاڻي سائين مان جي عرضداس ٻڌو مان اول به سڀني ليڪچرس ۾ چيو آهي ڊوئنگ از لرننگ پر منهنجا سائين تان اها ڳالهه منهنجي نٿا سمجهو. مان وري ٿو چوان نٿا سمجهو بلڪل. سائين توهان بورڊ لکي ٻارن کي اتارايو نه ٻارن کان ياد ڪرائي اهي نه حاصل ڪيو اهو پڙهائڻ جو ڪوئي طريقو ناهي اهڙا پڙهيل شاگرد مان پڙهائي پڙهائي مٿو منهنجو ڀڄي پيو آهي اهو طريقو غلط آهي پروسيس کي بدلايو مان پاڻ کي بدلايو آهي. انهيء کان اول جو توهان چئو، مان پاڻ کي بدلايو آ، اسان ڪيئن پڙهائيندا آهيون، مان توهان کي ننڍڙي وڊيو ۾ اڄ ڏيکاريان ٿو پريڪٽيڪل ته ڪيئن شيون پڙهائجن، هن کي ڪيچ ڪجو ۽ اهو ٻيو مان عرض رکان ته هيء شيء توهان نيٽ تان اتاري سگهو ٿا، انگلش ڪنورسيشن، برطانيا جو جيڪو جهنڊو آ ڳاڙهو هيئن چين پلس سان اهو نشان هجي توهان اهو اتاري وٺو. هي ان مان هڪڙي شيء آهي جيڪا ڏيکاريان ٿو. جيڪي پهريون ڏيکاريون آهن اهي به آهي. هي لرننگ ليسنس آهن، ليسن نمبر سڪس آهي جيڪو اڄ مان توهان کي ڏيکاريان ٿو. هاڻي سائين منهنجي ڳالهه ٻڌو. اسان ٻار کي چئون ته بابا سنڌي ۾، اردو ۾، انگريزي ۾. ان کي سمجهايوسي، لکڻ جا ٽپس سمجهاياسي، آئوٽ لائين به ڏئي ڇڏيو ننڍا ٻارن. هاڻي چئبو ته ان مان توهان ڊولپ ڪيو پاڻ لکو. پڙهايو به ٻار کي پاڻ. ڏسو ون ففٽي ورڊس جيڪڏهن هڪڙي منٽ ۾ ٻار پڙهي ٿو ته اها اسپيڊ گهٽ آ. گهٽ ۾ گهٽ تيز اسپيڊ جنهن ۾ هو ڪتاب پڙهي 300 ورڊس پر منٽ هيء شيء نوٽ ڪيو ۽ ٽائيم ڏسي باقاعدي ۽ پوء ٻار کي پڙهائڻ جي مشق ڪرايو ته 300 ورڊس پر اهو پڙهڻ جنهن ۾ سمجهڻ به هجي جي It was a very rainy evening I was going to the هاڻي هيئن زور سان پڙهڻ ۽ سمجهڻ ڪجهه به نه اها ريڊنگ ناهي ته پڙهي ڪلاس ۾ به ٻار کي توهان پڙهائيندو پليز استاد پاڻ پڙهندو ته هو پاڻ ڪٿان سکندو هن جي پرننسيشن خاص ڳالهه هن جي پنڪچوئيشن ته هو پنڪچوئيشن مطابق پڙهي ۽ هن جي پڙهڻ سان جيڪو ٻڌڻ وارو آهي اهو پوري طرح انگريزي سمجهي يا سنڌي اردو جيڪو به هو پڙهي ٿو. اهو سمجهه ۾ اچي ٻڌڻ واري کي. اٽڪندو وچ ۾ ۽ ڪاما فل اسٽاپ جو خيال نه ڪندو، ڪولن ۽ سيمي ڪولن جي هن کي خبر نه هوندي ته هن جي پڙهڻ ۾ ڪو مطلب نه هوندو ته هن کي پاڻ کان پڙهايو ۽ ٻيو مهرباني ڪري هن کي مهيني ۾ هڪڙو 50 60 صفحن وارو ٻاراڻو ڪتاب ڀلي اهو انٽر جو ڇوڪرو هجي جيڪڏهن هن جي پڙهائي ناهي، انگريزي بيڪ گرائونڊ ناهي ته هو نه پڙهي سگهندو ته اهو پڙهايو ۽ خبر اسان کي ڪيئن پئي ته هن پڙهيو، ان کي چئو ته بابا ان جي مٿان تون ڊسڪس ڪر، هي ڪريئيٽوٽي سکندو ائين ته ان جي مٿان تون مون کي هڪڙو صفحو لکي ڏيکار ته هن ۾ تو ڇا پڙهيو، ڪهڙي شيء توکي وڻي، هن کي ڪرٽيڪل به سيکاريو، فيڪلٽي ڪرٽيڪل به ڊيولپ ڪرڻي آ. ڪهڙي شيء توکي وڻي ۽ ڪهڙي شيء توکي نه وڻي هن ۾؟ تنهنجي پنهنجي سوچ ڇا آهي هن ڪهاڻي متعلق، هن ناول متعلق؟ هن کان لکرائجي. ڀلي غلط لکي. پليز توهان ڪاوڙ نه کائو. مان اول چيو نه توهان ڪاوڙ ڪندا آهيو سائين. هن جي غلطين تي ڪاوڙ ايندي آ سائين. نه توهان ڪندا آهيو. ايندي ناهي. اهو جيڪڏهن اسان هن کي سوال ڪرڻ نه ڏنوسي ۽ هن جي غلطي درست ڪرڻ نه ڏني سي وري به اها هن کان ڪرايو ته بابا هي وري ڳول. هي منهنجو ذاتي تجربو آ، مان ڪلهه ويهي ڪيو آ، مون وٽ سي ايس ايس جا اسٽوڊنٽس پڙهڻ ايندا آهن، مون انهن کان ڪرايو ۽ هنن اهو ڪيو، at the end of the class ڇوڪرو پيو چئي سر خدا جي واسطي جيڪڏهن اسان کي اهڙا استاد اول ملن ها. اڄ مان پهريون ڀيرو سکيو آهي. ڇا سکيو اٿئين؟ پريزنٽ ٽينس. جي منهنجا سائين. هڪڙو ايم اي پاس ڇوڪرو، ايم اي سي ڇوڪرو، اهو صحيح نموني ۾ پريزنٽ ٽينس جا استعمال ۽ ان جا نيگيٽو، انٽراگيٽو، ايڪٽو پيسو نٿو ٺاهي سگهي. ڪنهن به ٽينس لاء اهو تمام ضروري آهي ته ٽينسز ضرور سيکاربا. پر سڄي زندگي گرامر نه پڙهايو مهرباني ڪيو سڄي زندگي ٽرانسليشن نه ڪرايو اها مهرباني ڪيو اسٽوڊنٽس پاڻ به منهنجي ڳالهه ٻڌن اسٽاپ ڊوئنگ it please جيڪو ضروري گرامر آهي اهو توهان پڙهيو ٽرانسليشن جي ته خير مان حق ۾ صفا نه آهيان ڊائريڪٽ ڳالهايو ڊائريڪٽ سمجهايو هي مان ڪلپ توهان کي ڏيکاريان ٿو هاڻي هي ڪلپ ۾ اسان ڇا ڏسنداسي ٻاهران هڪڙي ڇوڪري آئي آ جيڪا ٻين جيڪي هاسٽل ٿين ٿيون ان ۾ ماڻهو اچي گڏجي رهن ٿا. اهي هڪ ٻئي جو تعارف ڪرائن ٿا ۽ ڪيئن ڳالهيون ٻڌائن ٿا ايستائين جو پڇي ٿي ته بابا how many pounds will be converted into پئسو ته هو چئي ٿي نو وي يوز يورو اڄڪلهه جي جيڪا ڪرنسي آهي ميڊرڊ مان آئي آهي اسپين ته اسان يورو استعمال ڪندا آهيون ويري انٽريسٽنگ هي شيء ۽ ڪمپيريٽو ايڊجيڪٽوز سيکاريون ٿا. ڏسو اسان پاڻ چئون ٿا ۽ اسٽوڊنٽس کي چورائينداسي. وري اسٽوڊنٽ کي پارٽيسپيٽ ڪرائبو ته تون چئو. ان جو وري ڊرلنگ ميٿڊ به آهي ته اسان سبسٽيٽيوٽ ڊرل ڪنداسي. جي this is a very fine glass. It's very fragile glass. This is glaring, beautiful, you did it, wonderful. ان کي انڪريج به انگريزي ۾ ڪيو، اسان جي ڳالهه ٻولهه به انگريزي ۾ ٿئي، شاگرد به انگريزي ۾ سوال ڪري، ڀلي غلط ڪري نه. توهان يقين ڪندؤ ته اسان هتي ڪراچي يونيورسٽي جي exam ۾ B S C, B com, B A ۾ هڪڙو ڪوسچن ڏيندا آهيون make five W H questions جيڪي توهان ٻڌو ٿا پليز هاڻي ئي توهان ڪري ڏسو توهان کي اچن ٿا ڊبليو ايڇ معني what, where, which, why, when هي پنج مون نالا کنيا انهن سان ڪوسچنس ٺاهيو رڳو ڇا جي متعلق ٺاهيندؤ؟ پنهنجي فيوچر جي متعلق، پنهنجي نئين ڪورس جي متعلق جنهن ۾ توهان جوائن ٿا ڪيو. ته ڪنهن به پرابلم لاء توهان ٻاهر ڪينيڊا ۾، آمريڪا ۾، آسٽريليا ۾ ايڊميشن وٺڻ چاهيو ٿا، ان کان پنج سوال پڇو، هتي منهنجو ماحول ڪيئن آ؟ گهڻي في آ؟ مان ڪڏهن اچان؟ فارم ڪڏهن ملندو؟ ڪيتري ٽينيئر جو ڪورس آ؟ اهو ٺاهي وٺو مهرباني ڪري. بلڪل هاڻي ٺاهيو. توهان کي خبر پئي ته سوال ڪيئن ٺاهبو آهي. اها سوال جي اسٽرڪچر ته ٻڌايو گريجوئيشن کي اسان چوندا آهيون ۽ يقين ٿو ٻڌايان ته اهي پنج سوال صحيح نه هوندا آهن. هاڻي توهان ٺاهيو مان ساهي تي ٿو وڃان وري موٽي اسان ڏسنداسين به ۽ سکنداسين به مهرباني انتظار ڪيو. Welcome back ڀلي ڪري آيا. سائين منهنجا هاڻي اسان هڪڙو وڊيو ڏسنداسين. مان جيئن الريڊي ٻڌائي چڪو آهيان ته هن ۾ مرد به هن ۾ عورتون به ۽ آخر ۾ هڪڙي ٽيچر آ جيڪا بورڊ تي پر ماڊرن طريقي سان اهو لکبو ويندو هو پڙهندي ويندي ۽ اسان اهو سکنداسين ته ايڊجيڪٽو ٿين ٿيون هڪڙيون ريگيولر هڪڙيون اريگيولر. ريگيولر ايڊجيڪٽو اسان جيڪي ٺاهيندا آهيون انهن جي ٺاهڻ جو طريقو هوندو آهي ۽ اسان جيئن نيئر، نيئرر، نيئريسٽ. پر اريگيولر آهن جنهن ۾ اسان اي آر ۽ اي ايس ٽي نه وجهنداسين پر اسان ان ۾ مور ۽ موسٽ وجهنداسين. ته اهڙي قسم جو هو آخر ۾ ليڪچر به ڏيندي تمام سولو ۽ هن جي هيٺان لکجي اچي ٿو. توهان سڀ سمجهندؤ، بس مان هڪڙي گذارش اها ٿو ڪيان ته پليز اهڙي طريقي سان ٻار کي ڪرڻ ڏيو، ٻار پاڻ غلطيون ڪري، ڳالهائڻ جون به هي پهريون پورشن ڳالهائڻ جو آهي ان ۾ به الفاظ لکجي ايندا، توهان اهو مهرباني ڪري غور سان ڏسو ته پوء انهي تي وري ٿورو ڳالهايون ٿا، توهان وڊيو ڏسو پليز. What are your plans for today, Elena? Uh, I only have two classes before lunch. Then I'm free all afternoon. Oh, you are lucky. Mm-hmm. Don't you like your job? like it? I adore it. Mr. James says I'm his best sales assistant. And what will you do with your afternoon? There's a, a fantastic Kubrick festival on. 2001 A Space Odyssey is playing at the Odeon Multiplex. Where is the Odeon? It's on uh, Tottenham Court Road. That's a brilliant film. I adore Roddy McDowell. You mean Malcolm McDowell. And he's not in 2001. The star is Keir Dullea. Exactly. He's such a doll. What kind of movie is it? It's uh, science fiction. Uh, you must see it. Do you know what time the shows are? Uh, no, but we can look in the paper. Mm. There are shows at uh, 1:35, mm. 3:45, and 5:55. Is it a long film? It runs uh, 160 minutes. Yes, nearly three hours. What time do you finish class? At 12:30. Well, you could make the show at 1:35. Yes, but I need to go to the bank today too. Mm. I have my first paycheck. Ah, you need to cash your check. Yes, and I want to send some money home too. It's my little brother's birthday next week. Uh, well, you should be able to make the banks before they close at 5. Just go to the nearest bank, uh, to the cinema. Okay. And uh, don't forget to bring your passport. You'll need it for identification. You'll need to fill in a money transfer. Mm -hmm. Are you taking Elena to the movies? Um, no, Agatha. I'm studying for my final exam. Enjoy yourself. Thank you. I will. Yes, enjoy your movie. I'm also going to send some money home. I got my first paycheck yesterday. Oh, wonderful! What's the exchange rate for pounds to pesos? Uh, Spain has euro currency. of course you do. How silly of me. Yes. Have a good day. Thanks. Yes, Mr. Charles, this is Elena Fuentes. Yes, the teacup. Is it ready? Okay. I'll pick it up in the afternoon. Thanks. Bye. Bye-bye. Hi, everybody. Yesterday I saw a wonderful film with one of my favorite actors. What about you? Who is your favorite actor? Hmm, it's always a good idea to watch films in English. You can learn a lot. Well, today we are going to talk about that too. Ready? First, we are going to review comparatives and superlatives. Big, Bigger, the biggest, and examine a few irregular adjectives. After that, we will talk about actors and actresses. Finally, we will talk about types of films. Quite interesting, don't you think? In this episode, Victor said to Elena, "You can go to the nearest bank." So let's begin with superlatives and comparatives. Do you remember them? Near, nearer, the nearest. You can say, "Excuse me, where is the nearest bank?" Or, "Where is the nearest cinema?" The nearest is the superlative of near, while nearer is the comparative. For example, the Czech cinema is nearer than the Odeon cinema. Notice that when you use the comparative, you have to add then. Agatha said, "Mr. James says I'm his best sales assistant." Best is the superlative of good, which is an irregular adjective. So we have good, better, the best, and bad, worse, the worst. Since Victor and Elena talk about films in this episode, let's see some related examples. The best film of all, the worst film of all. The new version is better than the old version. The new version is worse than the old one. When you talk about films, you usually mention actors and actresses too. That actress is beautiful. The main actor is good looking. Beautiful, more beautiful, the most beautiful. Good looking, better looking, the best looking. We generally use beautiful for women. We use good looking for men and women. Handsome in English is normally used for men and less often for women. To conclude our lesson, let's talk about different types of films. Here are some of them: costume drama, science fiction, action movie, thriller, comedy, musical, romance. I love a good romance. And you? Oh, I'm sorry, but we've run out of time. So I'll say goodbye for today. See you at the cinema, okay? توهان وڊيو ڏٺي؟ مان کي پڪ آهي ته توهان کي هن وڊيو مان گهڻو ڪجهه سکڻ کان مليو هوندو. مان الريڊي ٻڌائي چڪو آهيان ته توهان پنهنجي پلي اسٽور ۾ لکي انگلش ڪنورسيشن هي اتاري سگهو ٿا ۽ توهان هي ٻڌو ۽ ڪيو جيڪو به اڄ توهان ٻڌو. مهرباني ڪري اهي سڀئي جملا اٿندي ويهندي ڪجهه ڊسڪس ڪندي انگريزي ۾ ڳالهايو توهان سان ڀلي ڪو نه ڳالهائي. توهان ڀلي ڳوٺ ۾ ويٺا هجو يا شهر ته اڃا ايزي آ توهان ان تي ڊسڪس ائين ڪيو جي جيئن توهان هن ۾ ڏسندؤ ٽيليفون جي گفتگو به ڏسندؤ ته هي هڪڙو ڪلو آهي جيڪو اسان کي مليو آهي ۽ اسان چاهيون ته پنهنجي ڪرڻ سان سکنداسي. انگلش ٽو انگلش ڊڪشنري ڏسندؤ هڪڙي لفظ مان توهان کي ڪيترا ايڊيمس ملدا، اهي تمام ضروري ڳالهيون آهن. اردو وارو گرامر به نه پڙهندؤ، گرامر پڙهڻو آهي سکڻو آهي ته جيئن مون ٻڌايو ته ٻيو نه ته رين اينڊ مارٽن تمام ڪامن آهي ڀلي انهي کي پڙهو توهان. جي هڪڙو مرفي جو گرامر آهي جيڪو ڪنورسيشنل آهي يا گرامر ان يوز جيڪو اڄڪلهه پرسڪرائبڊ آهي بي اي بي ايس سي تي توهان وڃي گهرندؤ 200 روپئي ۾ توهان کي ملندو ان ۾ توهان ڏسندؤ ته گرامر ٽيڪسچوئل ڪيئن پڙهائيندا آهيون ته هڪڙو ان ۾ نقش ٻه ماڻهو ڳالهائن ٿا پيا انهي مان جيڪو ڳالهائن ٿا انهي ڳالهائڻ واري ٽينسز کي سمجهائن ٿو Have you done it? I have not. هاڻي Have you done it? I have not کي کڻي وري ان جون اسٽرڪچرس توهان ٻيون ٺاهيو پنهنجو. ها Have you finished meal? Have you gone there? تو اهڙي نموني سان اسان پنهنجي ان پريڪٽس سان Practice makes man perfect معنيٰ ڪرڻ سان پليز پريڪٽس جي معنيٰ آهي ڊوئنگ وڌيڪ وڌيڪ پڙهو. ٻڌندؤ، ڳالهائي سگهنداسين، پڙهنداسين، لکي سگهنداسين. لکڻ جي مشق پاڻ ڪيون، لکڻ اسٽوڊنٽس کان لکرايون، ان جي غلطين تي هن کي ئي چئون ته پهرين ڳولهي. گهڻي ڀاڱي اسٽوڊنٽس ڳولهي ويندا، مان هتي ايس نه وڌي آ، هتي مان ڊز جي جڳهه تي do وڌو آ، سنگيولر ۾ مان do وڌو آ ۽. Are you come? بابا هن کي سوچ ڪيئن ٺهندو do you ڪم؟ ته هو پاڻ درست ڪري ته نه هتي جيڪو آ سو سمپل آهي مان ان ۾ do وجهان آر نه وجهان. ته اهي چند گذارشات آهن مهرباني ڪري هن مسڪين جي ڳالهه کي هيئن سان هنڊايو پاڻ پڙهو پڙهو ۽ پڙهو ڪتاب پڙهڻ مان وڏي ۾ وڏي ترقي ٿيندي. پاڻ پڙهو، پاڻ ٻڌو، پاڻ ڳالهايو ۽ پاڻ لکو. اهڙي طريقي سان اسان هي جيڪو انگريزي جو معاملو آهي اسان ان کي تمام سولائي سان ان کي اسان چوندا آهيون ايفرٽ ليس انگلش جنهن ۾ ڪنهن ايفرٽ ڪرڻ جي ضرورت ناهي توهان پاڻ ڪري پاڻ سکي سگهو ٿا. اڄڪلهه ته جيڪي گرامر آهن ان ۾ ڪيز جيئن مان مرفي جو ٻڌايو توهان کي مرفي جو گرامر ان ۾ ڪيز ان ۾ ئي پيل آهي گرامر اينڊ يوز جان جو ان ۾ به پيل آهي جيڪو بي اي بي ايس سي تي پرسڪرائيب آهي توهان کي نالو ڀلي وسري وڃي ان کي چئو بابا انگريزي گرامر وارو ڪتاب ڏي ان ۾ جواب پٺيان لکيا پيا آهن ته پاڻ ڪيو ۽ سڄي زندگي گرامر ناهي ڪرڻو هي چند شيون گرامر جون توهان حاصل ڪيو، پوء توهان پڙهو ان ۾ گرامر ڏسو، پنڪچوئيشن توهان ان ۾ ڏسو ۽ پاڻ پوء لکو ۽ ڳالهايو. اميد آهي ته اسان سکي وٺنداسين. وڏي مهرباني تعاون لاء وڏو شڪريو. Thank you. مهرباني سدائين گڏ حق موجود.